زمین تلگیاں نہ تائیں تمیادا ہوندی اوکھی موت نادانا دی جڑے بول نہ جانن بولی او تر تر ڈہ دے آج بھی بار واپر دے گئے بت چرات بیٹھا رون دے رو رو کے فرمیندن زو بے ہا منال اوزنے الال اوزن سلام وے کربلا دے اس معصوم شہیدے جڑا ہی کن تو لے کے دوجے کن تائی زبا ہو گیا ہے میڈی سینڈ باب دا متھا زمین تے لگ گئے رو رو کے آدھیے پیا فجر دا تارا وہ چڑھ سی بچڑا پے مورگ بلے سن بولی معمول مطابق ہے وہ پترا کو وہ پیاں ماں دے سن لولی دڑی تھج دا ویلا ہے وہ یاد اسی ماں صدق ونجے میں صدق حسین دے صبراں تو وہ جے پتر کوہے وچ جولی حسین دیواز آندی ہے رباب تو کف بے گاندی ہے ذرا پتر نرو جل جل کے احسان کی تائی نیوے بہر آئی وہ کھڑی رہی دروازہ مل کے تو پتر نو جا میں قبر بڑے دا دفنے دے ہائے ڈوہے رال کے میڈیسین رباب حسین کا دے قدمہ کے ہتھ رکھا ہے رو رو کیا دی ہے بانی آپ شریعت دا نہیں جرت جو میں سمجھا نہیں پیو دفنے دے ہائے وہ پترا کو وہ نہیں لاشا چیندی اما